حضرت عبداللہ ابن عمر نے روایت تے فرمائی پورز دا محشر نفسا نفسی عالم بوی حضرت آدم علیہ السلام با دشنے کپڑے لنگ تڑلے وی لنگ دا صادر چا سڑے احرام وال زان نتاو کی دیتا لنگ وائی او آدم علیہ السلام با دا خپل لنگ دا سے راپور تکی او نبی علیہ السلام پسے با منڈے وہی آوازون با ورکوی یا احمدو یا احمدو یا احمدو نبی علیہ السلام با ورسا ودرے گی یا ابل آدم سوائے وی فرشتو دستا یو امتی دوزخ کا روان کڑے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرمائی زب اخبر رب تا پسجدہ شما چھے اے زمارہ بتا خما سر وعدہ کڑے چھے زب استا امتیانو متعلق نخا پکاو مدا ما امتی سنگے دوزخ تزی نو فرمائی اللہ رب کریم و فرشتو تا حکم کی چھے محمد سوائی دے دا خبر آورے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم فرمائی زبا ورطائیں چھ زما دے امتی عملو ندے دوبارہ و تللیش چھ زما امتی عمل تللے کی گی فرمائی زبا بسم اللہ سر اخپل جیب تلاس دن نکما یو کاغذ پورزا براو باسما او دے دپا دے نیکیو تلا کے بے کیک دما نو دی دنیا او دا آخرت تلے کے بفرق بھی دنیا کی کما تلا درنشی آخکت شی آخرت کی چکم تلا درنشی آبا برا وخیجی آبا برا وخیجی نو فرمائی یک دم دیس ربا دی دنیا کیو تلا درنشی او برا با وخیجی او حکم باوشی چه دا صاحبونی سے او جنت تے دن نکے نو پدے کے بدا سڑائے اللہ محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم للمن نونی سی وی با اید اللہ خیستہ نبی دا کم عمل و چما تا پکار باندے راگئے او تاسو زما فریاد رسی وکڑا اعلیٰ حضرت فرمائی سنتے ہیں کہ محشر میں صرف ان کی رسائی ہے گر ان کی رسائی ہے لو جب تو بن آئی ہے نمائی عزت مندو فرمائی چھ پدے کے اللہ محبوبہ تبسم فرمائی او فرمائی با اے زما امتی دادے پا دنیا کے پا مینے پا شوق محبت سر یوزل پا ما باندے درود شریف ویلے ہو او ما سرد امانت پروت ننستا پکار باندرا سبحان اللہ خواه ہوگا درود شریف یو دا سے خیستا عمل دے پا ولاڑا پا ناستا پوشوے پا درود شریف ویلو کہ دا چا اجازہ با ہم ناخلے چا ما تا زمرہ ویلو اجازہ دے نا چو سمرہ دیر ویلش نبی علیہ السلام فرمائی سوک چا زرزلہ یو زرزلہ روزانہ پا ما باندے وائی فرمائی دا سڑائے بطرام مڑ نشی چا تر سو پورے پا خوب کے زان دے پارا پا جنت کے کور نبی قتل ہے سبحان اللہ جنت گارنٹی ہم درکڑا اور سرا دا کور گارنٹی ہم درکڑا خوشتا درود وائے پا مینا محبت سا او کتابون لکی دا آل سنت دا حق خلقو نبی علیہ السلام فرمائے ما پا امت کے با 73 فرقے جوڑے گی کلہم فی النار الا واحد مشکات حدیث سے ٹول با دوزخ دزی خیوہ بنزی علماء لکی چھ اہل حق خلقو نخدا دا چھ دوی گورے دوی با نبی علیہ السلام باندے درود شریف ہوئے چھ کم درود وائے منزوال وائے دا سے بل وائے صلی اللہ علیہ محمد صلی اللہ علیہ نبی طاہر چھ کم درود وائے